اسلام عليڪم ناظرين راجا ٽائيم نيوز ۾ ڀليڪار مان آهيان اوهان جي هوسٽ انم ملا ضلع نوشهروفروز پاڪستان زنده آباد موومينٽ طرفان پاڪ فوج جي حمايت ۾ ريلي. پاڪستان زنده آباد موومينٽ طرفان پاڪ فوج جي حمايت ۾ پاڪستان پريس ڪلب کان گڏ ٿي ريلي ڪڍي وئي جيڪا شهر جي مختلف روڊن رستن تان ٿيندي نوشهروفروز الله واري چوڪ تي پهتي جتي پاڪستان زنده آباد موومينٽ جي اڳواڻن ضلع نوشهروفروز راجا رئيس سولنگي جي ايم ميراڻي ثناء الله عباسي نصرالله مري منير گهانگو اصغر تڳڙ عبدالرزاق چنا اياز علي ملڪ نصير سولنگي ضمير وسطڙو احسان سولنگي گل حسن احسان وسطڙو چيو ته 9 مئي 2023 اسان لاء ڪارو ڏينهن جيان آهي اسان پاڪستاني قوم 9 مئي 2023 جي واقعي جي سخت لفظن ۾ مذمت ڪريون ٿا پاڪستان زنده باد موومينٽ پاڪ فوج سان يڪجهتي ۽ پاڪ آرمي سان شانه بشانه گڏ آهيون ۽ پاڪ فوج پاڪستان جي لاء ڏنل عظيم قربانيون آهن. جيڪي وسرڻ جهڙيون ناهن، اسان پاڪستاني عوام هر موڙ تي پاڪ فوج سان گڏجي دشمنن پاڪستان کي مٽيء ۾ ملائي ڇڏينداسين.